وڏي آواز. سهڻو حسين ڪربل ۾، سر ڏئي ٿيو سرخرو آهي. ٻئي ٻئي تڪڙي جو سڀاء. توهان ويجها اچو اچو ويجها سائين اچو توهان ماشاءالله. سهڻو حسين ڪربل ۾، سر ڏئي ٿيو سرخرو آهي. سهڻو حسين ڪربل ۾، سر ڏئي ٿيو سرخرو آهي. منهن ڏئي مقابلو جنهن ڪيو، دشمن سان دوبدو آهي. سهڻو حسين ڪربل ۾، سر ڏئي ٿيو سرخرو آهي. اڃا ڏاڍي جو سبحان الله. ميدان ڪربلا ۾ منهنجو سهڻو حسين زخمي ٿي 92 زخم کائي منهنجو سهڻو حسين نماز عصر واري ٽيم تي 60 هجري ڪربلا جو واقعو آ منهنجو سهڻو حسين روزي جي حالت ۾ جڏهن گهوڙي تان ڪري پيا. شبر ظالم آيو، حسين سائين سائين تي سيني تي چڙهي ويهي رهيو، منهنجو سهڻو حسين ٿو چئي، آ شمر منهنجي سيني تان لهي پري ٿي، آ شمر وقت نماز عصر جو آ، آ شمر منهنجي سيني تان لهي پري ٿي. ته حسين ڪربلا جي پڻ کي، ڪربلا جي ميدان کي الله جي قرآن جي تلاوت سان، الله جي نماز سان ملهائي هلان. اي شمر 5 منٽ پورا تون صبر اختيار ڪري. ڏاڍي ڏاڍي جو سبا. اي شمر 5 منٽ پورا تون صبر اختيار ڪري. اي شمر 5 منٽ پورا تون صبر اختيار ڪري. مان وضو ساري مصلي، مان وضو ساري مصلي تي ويهان پوء وار ڪري. اي شمر 5 منٽ پورا تون صبر اختيار ڪري. حسيني ڏاڙهي جو سبحان الله، حيدري جو سبحان الله. منهنجو سهڻو حسين ٿو چئي، آ شمر منهنجي سيني تان لهي پري ٿي. منهنجي اما نماز واري هئي، منهنجو بابو نماز وارو هو، منهنجو نانو نماز وارو هو، منهنجو ڀاء نماز وارو هو، منهنجو گهراڻو نماز وارو آ. اي شمر اڄ مان تي ڪربلا قائم ٿي وئي آ. او شمر منهنجي سيني تان هٽي پري ٿي، منهنجي ڪن ۾ الله اڪبر جي اذان پئي هلي. اڄ مان ڪربلا جو تڏو، ڪربلا جي زمين، ڪربلا جو پڙ نماز سان ملهائي هلي پنهنجي ناني حضور جي هنج ۾ پهچان. هٿ کڻي چئو سبحان الله. اڃا وڏي آواز سان. تڏهن شمر ٿو چئي نماز پڙهندي پاڻيء سان اصغر لعنو ڏنو، اصغر اڃارو ويو، اڪبر اڃارو ويو، غازي عباس علمبردار جا بازو ڪٽجي ويا، اوهان جا ڀائر به اڃارا، اوهان جا ڀائٽا به اڃارا، اوهان جا ٻچا به اڃارا، اوهان لاء اسان اصغر لاء پاڻي نه ڏنو، اوهان کي وضوء لاء پاڻي ڪيئن ملندو، جڏهن اسان پيئڻ لاء پاڻي نه ڏنو. منهنجو سهڻو حسين ڌڄين شمر، خدا گواهه اٿئي مان حسين اولاد بتول هان، اولاد رسول هان، اولاد حيدر هان. اي شمر خدا گواهه اٿئي منهنجي ماء مون کي بنا وضوء جي ٿڃ نه پياري هئي. ڏاڍي جو سبحان الله. چي شمر مانکي فرات جو پاڻي نه ڏي پرواهه ڪونهي پر اي شمر منهنجي ماء مونکي بنا وضوء جي ٿڃ نه ڏني هئي. حسين سهڻو ٿو چئي مان وضوء ۾ آهيان اڄ وضو ڪرڻو پيو اڄ ڪربلا جي مٽيء تي هٿ هڻي تو يم جو وضو ڪري سيد نماز پڙهندم. تڏهن شمر ٿو چئي پر مسجد ۾ وڃڻ جي موڪل ڪونهي منهنجو سهڻو حسين ٿو. چئين، او شمر، هوڏي نهار ڇا پيو ڏسين؟ چي مان آسمان تي ڪارا ڪڪر پيو ڏسان. چي شمر، خدا جو قسم کڻي ٿو چوان، اڄ مان حسين ابن علي جاڏي نظر پيو ڪيان، مسجد جا محراب، مسجد جا منبر ۽ منارا پيو ڏسان. تڏهن شمر ٿو چئي، مصلو نه ملندي، منهنجو سهڻو حسين ٿو چئي، شمر مان کي مصلو نه ڏي، مصلو وڇايو پيو آ، شمر هيڏي پيو نهاري وري هوڏي، آ شمر اڄ ڪربلا جي ڌرتي اولاد علي جو مصلو بڻبي، شمر خنجر ڪڍيو، اها بيعت نه ڪئي يزيد جي، ان خنجر سان سر ڌار ڪندو مانء ڌڙ کان، منهنجو سهڻو حسين ٿو چئي، شمر مون کي ڊڄار نه، مون کي ڊڄار نه، مرد جي اولاد هيان، مرد هيان، رب محمد جو قسم، توکي خنجر وهائڻ ۾ مزو ايندو، مون کي سر ڪٽائڻ ۾ مزو ايندو، توکي شهيد ڪرڻ ۾ مزو ايندو، مون کي شهيد ٿيڻ ۾ مزو ايندو، مون کي شهيد ڪرڻ کان پوء تو تي راضي ابن زياد ٿيندو، مون تي راضي الله ٿيندو، توکي انعام ڏيڻ وارو ابن زياد هوندو، مون کي انعام ڏيڻ وارو الله هوندو. اي شمر! مون کي شهيد ڪرڻ کان پوء تنهنجي استقبال ۾ ڪوفي جا در کلندا، پر منهنجي استقبال ۾ جنت جا در کلندا. تنهنجي استقبال ۾ يزيد بيهندو، ابن زياد بيهندو، پر منهنجي استقبال ۾ منهنجو نانو مصطفيٰ پاڻ بيهندو. ڏاڏي جو سبحان الله. منهنجو سهڻو حسين الله اڪبر جو نعرو هڻي، تڪبير هڻي، سر سيد سجدي ۾ رکيو، چئي پيو سبحان ربي الاعليٰ. هوري شمر خنجر وهايو، خنجر وهي هليو. او ڪربلا جي تاريخ ٿي لکي، خنجر وهي هليو، سر سيد جو ڪٽجي ويو ڌڙ ڪربلا ۾، سر سيد جو نيزي تي هو. ڪا تاريخ ٿي لکي، جڏهن سيد جو سر نيزي تي هو ته به زبان تي قرآن جاري هو. وڏي آواز.